اے در در یار نچایو ساکوں، تے کالا ویس پوایو ساکوں۔ جے کر ہاں نی غیر پیارے، اوئے کیوں ہمراز بݨایو ساکوں۔ مہربانی۔ خان اللہ یار خان، میرے قابل احترام شعراں دا جناب ݙو کاوشاں دا انعام کیتے نے۔ جناب دا بہت بہت شکریہ۔ چاچا چٹے پٹکے آلا، ایویں نال پہلی لائن جتنا ٻیٹھی ہے، نیلے کپڑے آلے تک۔ کرو جتنا میرے محسن سڄݨ تشریف فرما ہو، تہاݙی نذر شعر پیا کرینداں۔ ہک داماد کوں دل ݙے ٻیٹھاں، ہک داماد کوں دل ݙے ٻیٹھاں، ڳالھ سمجھݨ والی ہے۔ یا دل نال ڳاندا پیا، اپݨے بھراواں دی خوشی، ہک تاڑی سݨو نا، خوشی دے وچ۔ مہربانی۔ ہاں، خان، میرے وݙے بھائی اللہ یار خان صاحب دا میں مشکور ہاں، انہاں نے اپݨے خوشیں ساکوں یکدم یاد کریندے رہ ڳئے۔ رات وی ول ول ایہو تذکرہ آئی، سانول بھائی میرے برادری کوں خوش کرݨے۔ میں کہ خان جی، تیری برادری میکوں خوش کرݨے یا میں انہیں کوں خوش کرݨے؟ آکھے جی ݙوہائیں کوں خوش کرݨے۔ میں کہ تاڑی تے وڄدے ݙو ہتھیں نال۔ ایویں نا سائیں، کلھے بندے دا کوئی کمال نہیں۔ اے کالے کپڑے والا ہی کوئی ٻیٹھے میݙا ڈھولا۔ مہربانی۔ قطعہ ناظر خان دا یاد آ ڳئے۔ ہک داماد کوں دل ݙے ٻیٹھاں، تے اپݨے ہاں تے سلھ ݙے ٻیٹھاں۔ کینجھا سوڳڑی ہاں میں ناظر، میں رووݨ گھن تے کھل ݙے ٻیٹھاں۔ خان مجاہد خان میرے بھائی، دولہے بھائی دے ماما تشریف فرما ہن۔ ہک رباعی انہیں دی خاطر پیش پیا کرینداں۔ تے بزرگیں دی وی سمجھ آسی ڳالھ۔ اے پیراں تے رولیوم، اے پیراں تے رولیوم جو پٹکے ݙٹھی ونڄ۔ پئے لڳدن حیاتی کوں جھٹکے ݙٹھی ونڄ۔ تیݙے ہجر وچ جیڑھے کیتم کٹھے، بھرے پئے نی ہنجوں دے مٹکے ݙٹھی ونڄ۔ ہک رباعی سڄے ہتھ تے میرے جتنے محسن سڄݨ تشریف فرما ہو، سب دی نذر کرینداں، فرنٹ سیٹ والے اور پچھوں وی جتنے سڄݨ ٻیٹھے ہو۔ دولہے بھائی دے ݙاݙا سردار خمیسے خان، خمیسے خان جناب خان دا میں بہت مشکور ہاں، محبتاں ونڈے نے۔ اے قطعہ سامݨے والے لکھا، میرے بھائی سامݨے جتنے تشریف فرما سب دی نذر کرینداں۔ اے سچ ہیرا کھل ہاسا کر کے، اتے خالی پیار دا کاسا کر ڳئے۔ پئی کوئی غلطی کائنی ناظر، غربت ݙیکھ تے پاسا کر ڳئے۔ تہاݙی فرمائش۔ خان یامین خان ٹھیکیدار صاحب اور میرے بھائی خان اللہ یار خان ٹھیکیدار صاحب، ماشاءاللہ۔ جناب خان محمد حسین خان ٹھیکیدار صاحب، ناصر بھائی، آصف بھائی، جتنے بھی سڄݨ تشریف فرما ہن، انہاں نے سخت فرمائش کیتی، انہاں دی فرمائش پیش کریناں۔ یاری جتھاں لیندی لا، ساݙا اللہ وارث اے، یاری جتھاں لیندی لا۔ بہت شکریہ، بہت شکریہ سردار خان سے۔ یاری جتھاں لیندی لا، ساݙا اللہ۔ یاری جتھاں لیندی لا، ساݙا اللہ وارث اے۔ یاری جتھاں لیندی لا، ساݙا اللہ وارث اے۔ جے تیں مول کیتے، جے تیں مول کیتے ٻیا، ساݙا اللہ وارث اے۔ یاری جتھاں لیندی لا۔ بہت اچھے، بہت اچھے ناصر بھائی، بہت اچھے محمد حسین بھائی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جیڑھے میݙے شریک تیکوں چاتی ودے ہن۔ جیڑھے میݙے شریک تیکوں چاتی ودے ہن، تیکوں اڄ کل مٹھیاں چریاں لاتی ودے ہن۔ تیکوں اڄ کل مٹھیاں چریاں لاتی ودے ہن۔ ونڄ بنگلے بݨا، ساݙا اللہ وارث اے، ونڄ بنگلے بݨا۔ بہت اچھے وسیم۔ ونڄ بنگلے بݨا، ساݙا اللہ وارث اے، جے تیں مول کیتے ٻیا، ساݙا اللہ وارث اے۔ یاری جتھاں لیندی لا۔ بہت اچھے، بہت اچھے جھمر والے بھائی ناصر بھائی، بہت اچھے وسیم بھائی، بہت اچھے کاشف بھائی، بہت اچھے۔ اور تمام میرے مٹھے ویر جناب محمد حسین خان ٹھیکیدار، بہت اچھے۔ یامین خان ٹھیکیدار، بہت اچھے، بہت شکریہ۔